بلوچستان ءِ ضلع چمن ءَ بارڈر ٹیکسی اسٹینڈ تراک ءَ چہ یک دگہ ٹپی مردم بیران۔ ویل ءَ چہ بیران بیوکیں مردمانی کچ شش داں سر بیتا۔ اسسٹنٹ کمشنر ردا تراک ءِ جاہ ءَ چہ شواہد جم کنگ ءِ عمل برجاہیں۔ کسٹم حکام ءِ ردا پاک افغان بارڈر باب دوستی ءَ چہ ٹریڈ ہم معطل ایں۔ بیگواہیں لطیف بلوچ ءِ کہول ءِ مردماں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، 40 سالی لطیف بلوچ 13 ستمبر ءَ دکان ءَ چہ آوار جنگ بوتگ، آ کہ فرنیچر ءِ دکان ءَ کار ءَ بیتگ۔ آئی بیگواہی سرجمیں کہول ءِ مردم تکانسر اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ مستند شواہد ءَ درقانونی افغان باشندہ ناشرکاری ءُ سنگین جرائم ءَ ہوار اَنت۔ امریکی انخلا ءَ پد افغانستان یلہ کنگ بیتگ اَنت۔ امریکی ہتھیار ناشرکاری واستہ کارمرز کنگ باں۔ امریکہ ءَ ہم وت اے سلاہانی ناشرکاری ءِ ویلاں کارمرز ءِ سرا تشویش درشان کتگ۔ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ معاملہ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق جہانگیر ءَ سپریم کورٹ ءَ وتی کیس وت سماعت کنگ ءِ پیش گوشی کتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ اپیل درج کنت۔ جسٹس سردار اعجاز اسحاق، جسٹس ثمن امتیاز، جسٹس بابر ستار، جسٹس محسن اختر کیانی ہم سپریم کورٹ ءَ سر بوتگ اَنت۔ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ارزان لین ءِ فراہمی ءِ واستہ مسابقتی مارکیٹ قائم کنگ ءِ وہد ءِ ضرورت اِنت۔ ٹی بی ایم ایم ورکشاپ ءَ چہ ورچوئل تران کنان ءَ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ما لین ءِ پیداوار، تجارت ءُ ترسیل ءِ یک نوکیں دور ءَ داخل کنیں، جدید، شفاف ءُ مسابقتی لین مارکیٹ قائم کنگ ءِ واستہ پرعزم ایں۔ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری ءَ مالی سال ءِ اولی دو ماہ ءَ سالانہ بنا 22 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ بنشون ءِ ردا جولائی اگست ءَ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری حجم 364 بلین ڈالر ریکارڈ بوتگ، ہما کہ گوستگیں مالی سال ءِ مدت ءِ مقابلہ ءَ 22 درسد کم اَنت۔ اسرائیل ءِ سرا یمن ءَ چہ ڈرون ءُ میزائل ارش کنگ بوتگ، تل ابیب ءَ سائرن توار بوتگ۔ یمن ءَ چہ دیم داتگیں ڈرون اسرائیلی شہر ایلیات ءَ ہوٹل نزیک کپتگ اَنت۔ ڈرون ارش ءَ پد اسرائیلی شہریانی تہا ترس ءُ بیم ودی بوتگ۔ بلوچستان ءِ سیمسری شہر چمن ءَ پاک افغان بارڈر نزیک ٹیکسی اسٹینڈ ءِ پارکنگ ایریا ءَ تراک بوتگ۔ بنداتی حالانی ردا تراک ءَ چہ پنچ مردم بیران، سئے ٹپی، ہما کہ زوت وڑ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چمن ءَ سر کنگ بیتگ اَنت۔ لیویز حکام ءِ ردا تراک ٹیکسی اسٹینڈ ءِ یک دکانی تہا بوتگ۔ دکان ءَ بارودی مواد ایر کنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءَ چمن تراک ءِ مذمت کتگ ءُ حکومت بلوچستان ءَ زوت تحقیقات ءِ پرمان داتگ۔ محکمہ داخلہ ءِ ربالکار ءِ ردا شواہد جم کنگ ءِ عمل برجاہ اِنت۔ عوام ءَ چہ دزبندی کنگ بوتگ افواہ ءَ چہ گریز بکناں۔ قانون نافذ کنوکیں ادارہاں چہ کمک بکناں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بدل بیوکیں دنیا ءَ تحقیق ءَ نصابی حدود ءَ چہ کشاں، معاشرتی جیڑہ ءِ عملی گیش ءُ گیوار ءِ نیمگ ءَ برگ وہد ءِ ضرورت اِنت۔ اے ہیالانی درشانی آئی ءَ یونیورسٹی آف لورالائی ءِ ہپتمی سینیٹ ءِ دیوان ءِ چیردستی ءَ کنان ءَ گوشتگ۔ گورنر ءَ اپلائیڈ ریسرچ ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ ایشی ءِ وسیلہ ءَ نہ ایوکا سماجی ءُ اقتصادی ترقی ممکن اِنت، بلکیں زندگی ءِ معیار ہم گہتر بیت۔ کوئٹہ ءَ آل بلوچستان موٹر سائیکل بارگین ایسوسی ایشن ءِ صدر ءُ ایدگہ واکدار ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ غیر رجسٹر موٹر سائیکلانی ہلاپ ٹیک ڈاؤن برجاہ اِنت۔ محکمہ ایکسائز رشوت ءِ نام ءَ مہلوک ءَ گوں ہزاراں کلدار ءَ چہ گیشیں زر گرگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف چار روچے تر ءُ تاب ءِ سرا سینٹرل لندن ءَ وتی رہائش گاہ ءَ رستگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستانی کمیونٹی ءُ تاجر راہشون ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر ہفتہ ءِ روچ ءَ اوورسیز پاکستانی فاؤنڈیشن ءِ ہاسیں مراگش ءَ تران کنت۔ شہباز شریف لندن آمد ءَ چہ پیسر جنیوا کمیں قیام ءِ نیام ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ عیادت کتگ۔ صدر مملکت آصف علی زرداری چین ءِ شہر اورومچی ءَ سنکیانگ اسلامک انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آصف زرداری ءَ انسٹیٹیوٹ ءَ دستیاب سہولت ءِ چار ءُ ٹپاس کتگ ءُ خدمات ساڑتگ اَنت۔ صدر مملکت ءَ گوشتگ، انسٹیٹیوٹ ءَ قرآن، حدیث، فقہ ءُ اے دگہ عصری مضامین وانینگ باں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ غزہ ءِ زوت غیر مشروط جنگ بندی ءِ لوٹ کتگ۔ وتی تران ءَ عاصم افتخار ءَ گوشتگ، غزہ ءَ ہمک روچ بازیں شہری شہید کنگ بوگ ءَ اَنت، چک شد گژن ءِ آماچ کنگ بوگ ءَ اَنت۔ اسرائیلی ارشاں ترندیں لبزاں گوں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اسپتال ہم نشانگ جوڑ کتگ اَنت، ہما کہ انسانی حقوق ءُ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی اِنت۔